سلام سلام فتواتن كبرانن أمل العالم تركون إيشان علي بيتسا ببزلهم هو سلامكم بزحترف في بدلي أنكو عدوما نوشان علي بسلام مزاخم نيلو معنتي فيديو زخون كعا كم تلمج على تاو شرفي بزالي معداقا ويكعا بحاولا إلوون بنا إثيوبيا نقد بانكي كم أون بالعلمتن زشرفانا يقلي بانكتات إنما ينزل حفيرنا كرينا اسكعبي دفز آمن خطكتاتلو بآخرات يعدم نشان علي حدش زخونكم سبسكرايب نبرة زخونكم كعا لايك شير ناقوركم نختبرتاتعني بتحتلنا يلاو لايك شير نتقور لي كابل بنامسكم كيا لما معنتي مقابيت عسرتوي كعا سيبتمبر عسرت تشاعته زرزر هاجرات كمن أمريكا دولار يورو سويس فرانك أستراليا دولار كندا دولار تشاينا يوان باوند سترلينج يونايتد عرب أميريت درهم سعودي عرب ريال عمان جوردان بحرين وزات زبالينا هالرئي سنة حيت برقامي لما عنتي حوالا بتعمي وسخر إنا زلنيو بتعم مالتي كبرات حواتي بمجمرة نريو ناي أمريكا دولار يكون ناي أمريكا دولار بناي إثيوبيا نقد بانكي 253 قرشن 0 سنتيم شرف كيلو 100 دولار 65,300 كلتان يمزقلو دولار بناي وقاقن بانكي 254 قرشن ندوي 58 سنتيم شرف كيلو 100 دولار 15,000 458 قرشن يمزقلو دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحاولا 288 قرشن ندوي 30 سنتيم شرف كيلو 100 دولار 18,830 يمزقلو مالتيو حوالا ولا بانكنا بحوالا بتعمي وسخارينا نيو حزو غاقن كاب قرشن حمسان وسخا جيرون هو زالي مرقاقون كاب نايت مال على خط قرشي وسخ جيرون هو مالتيو كتيلنا نريو يورو يكون يورو بنا إثيوبيا نقد بانكي 295 قرشن ندوي 16 سنتيم شرف كيلو 100 يورو 17,510 قرشن مزقلو يورو بناي وقاقن بانكي 283 قرشن 45 سنتيم شرف كيلو 100 يورو 18,345 قرشن مزقلو يورو بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 313 قرش ندوي 95 سنتيم شرف كيلو 100 يورو 21,395 قرشن يمزقلو مالتيو قتيلنا نريو ناي كندا دولار يكون ناي كندا دولار بناي إثيوبيا نقد بانكي 209 قرشن ندوي 56 سنتيم شرف كيلو 100 ناي كندا دولار 10,956 قرشن يمزقلو كندا دولار بناي وقاقن بانكي 213 قرشن ندوي 13 سنتيم شرف كيلو 100 ناي كندا دولار 11,000 313 قرشن يمزقلو كندا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 237 قرشن ندوي 16 سنتيم شرف كيلو 100 ناي كندا دولار 13,000 100 ناي كندا دولار 13,716 قرشن يمزقلو قتيلنا نريو ناي أستراليا دولار يكون ناي أستراليا دولار بناي إثيوبيا نقد بانكي 105 قرشن ندوي 10 سنتيم شرف كيلو 100 ناي أستراليا دولار 10,520 يمزقلو ناي أستراليا دولار بناي وقاقن بانكي 208 قرشن ندوي 15 سنتيم شرف كيلو 100 ناي أستراليا دولار 10,815 قرشن يمزقلو ناي أستراليا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 232 قرشن ندوي 48 سنتيم شرف كيلو 100 ناي أستراليا دولار 10,348 قرشن يمزقلو لك عبيت وي معري قتيلنا نريو ناي تشاينا يوان يكون ناي تشاينا يوان بناي إثيوبيا نقد بانكي 21 قرشن 5 سنتيم شرف كيلو 100 ناي تشاينا يوان 3,195 قرشن يمزقلو ناي تشاينا يوان بناي وقاقن بانكي 24 قرشن 05 سنتيم شرف كيلو 100 ناي تشاينا يوان 3,405 قرشن يمزقلو ناي تشاينا يوان بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 27 قرشن 3 سنتيم شرف كيلو 100 ناي تشاينا يوان 27 يقرتا 100 ناي تشاينا يوان 3,730 يمزقلو كبرات حواتي قتيلنا نريو ناي إنجليز باوند سترلينج يكون ناي إنجليز باوند سترلينج بناي إثيوبيا نقد بانكي 299 قرشن ندوي 05 سنتيم شرف
ميتي باوند سترلينج 19,905 يمزألو باوند بناي وقاقن بانكي 309 قرشن 41 سنتيمن كشرف كلو ميتي باوند 20,941 قرشن يمزألو باوند بناي إثيوبيا بلاك ماركت في كعابة حوالا 349 قرشن 82 سنتيمن كشرف كلو ميتي باوند 19,982 قرشن يمزألو مالتيو ደቂ ዓበይቲ ወይ ማዓረይ ቀፂልና ንሪኦ ናይ እስካብ ሕዚ ክንሪኦ ዝፀናሕና ናይ ኣውሮፓ ሃገራት ይመስል ነይሩ ቀፂልና ንሪኦ ከዓኒ ናይ ዓረብ ሃገራት ክኸውን ቅድሚ ናብ ናይ ዓረብ ሃገር ምስጋርና ላይክ ዘይገበርኩም ላይክ ሼር ምግባርኩም ኣረጋግፁ ካብ ናይ ዓረብ ሃገር ኣቅዲምና ንሪኦ እታ ብዓለምና ቀዳማይ ደረጃ ተሰሪዓ ትርከብ ብኽባር እተሸርፍ ናይ ኩዌት ዲናር ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 409.00 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሚት ናይ ኩዌት ዲናር 49,000 ብቻ ይመፀሎ ናይ ኩዌት ዲናር ብናይ ኦሮሚያ ባንኪ 499 ቅርሽን ነጥቢ 16 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሚእቲ ናይ ኩዌት ዲናር 49,916 ቅርሽን ይመፀሎ ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 613 ቅርሽን ነጥቢ 70 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሚእቲ ናይ ኩዌት ዲናር 61,370 ይመፀሎ ቀፂልና ንሪኦ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ወይ ከዓ ናይ ዱባይ ድርሃም ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 41 ቅርሽን ነጥቢ 65 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 41,065 ቅርሽን ይመፀሎ ናይ ዱባይ ድርሃም ብናይ ኣዋሽ ባንኪ 46 ቅርሽን ነጥቢ 18 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 46,018 ቅርሽን ይመፀሎ ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 51 ቅርሽን ነጥቢ 25 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 51,025 ቅርሽን ይመፀሎ ሎማዓንቲ ብጣዕሚ ወሰኻሪያትና እንሃ ድርሃም ማለት እዩ ንስኹም ከ እንዴት ትሕውልዎ ኣለኹም ኣብ ኮሜንት ሓበሬታኹም ኣቕምጡ ቀፂልና ንሪኦ ናይ ስዑድ ዓረብ ሪያል ክኸውን ናይ ስዑድ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 40 ቅርሽን 75 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ስዑድ ዓረብ ሪያል 40,095 ቅርሽን ይመፀሎ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኣዋሽ ባንኪ 44 ቅርሽን ነጥቢ 41 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 44,041 ቅርሽን ይመፀሎ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 50 ቅርሽን ነጥቢ 12 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 50,012 ቅርሽን ይመፀሎ ክብራት ኣሕዋተይ እንግዲህ ክብራት ኣሕዋተይ ኣብ ስዑዲ ዓረብ ትርከቡ ንስኹም ከ ክንደይ ትሕውልዎ ኣለኹም ወሲኹ ደቀኒሱ ንዝብል ሓሳብ ርእይቶኹም ኣብ ኮሜንት ጻሓፉ ንስንስኻትኩም ሓበሬታ ተውሃቡ ማለት እዩ ቀፂልና ንሪኦ ናይ ኦማን ሪያል ክኸውን ናይ ኦማን ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 489 ቅርሽን ነጥቢ 65 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሚእቲ ናይ ኦማን ሪያል 48,965 ቅርሽን ይመፀሎ ቀፂልና ንሪኦ ናይ ባህሬን ዲናር ክኸውን ናይ ባህሬን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት 498 ቅርሽን ነጥቢ 95 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሚእቲ ናይ ባህሬን ዲናር 49,875 ቅርሽን ይመፀሎ ቀፂልና ንሪኦ ናይ ጆርዳን ዲናር ክኸውን ናይ ጆርዳን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 265 ቅርሽን ነጥቢ 55 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሚእቲ ናይ ጆርዳን ዲናር 26,555 ቅርሽን ይመፀሎ ሎማዓንቲ ማርች 19 ወይ ከዓ መጋቢት 10 ዝነበረ ዕለታዊ ሸርፊ ከምዚ ይመስል ነይሩ ሓሳብ ርእይቶኹም እውን ኣብ ኮሜንት ጻሓፉለይ እስካብ ዓብዪ ፍጻመ ንስተኸታተልኩምኒ ካብ ልብና መስገንኩ እየ ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ድማ ይትረስዑ ብጣዕሚ ዝፈትወኩምን ዘኸብረኩምን ክብራት ኣሕዋተይ ሰሰናዩ ባይ ባይ ግን ኣብዚኣ ክርስዓት ይደሊ ፕሊዝ ክብራት ኣሕዋተይ
ኣብ ስእሊ ትርከባ ክንደይ ትሕውል ኣለኽን? ሓሳብ ርእይቶኽን ኣብ ኮሜንት ክትጽሕፋለይ ተስፋ ይገብር። ሰናይ ባይ ባይ